سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ غازی کی ضرورت ہے نہ نازی کی ضرورت ہے، غازی کی ضرورت ہے نہ نازی کی ضرورت ہے، زمانہ جنگ میں مردان نمازی کی ضرورت ہے۔ ندا آتی ہے اب بھی کربلا کے ذرہ ذرہ سے، ندا آتی ہے اب بھی کربلا کے ذرہ ذرہ سے، حسین بن علی جیسے نمازی کی ضرورت ہے۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ درس سیرت نبوی ہفتہ شاہمی سوار کا اعتبار ترتیب بیان خداوند قدوس سے فضل و مہربانی ہے۔ مرسی مشن دیما پیش بوگائیں خداوند قدوس سے بارگاہ الہیہ علامہ عرض و التماس کہ رب پاک نارا شمارا رسول پاک صلی اللہ علیہ وسلم میں پوری مبارک زندگی رشر سمجھ و عمل کرنے توفیق نصیب۔ بہرحال عزیزان گرامی، مارس کو رسول پاک صلی اللہ علیہ وسلم میں پورے زند مبارک حیات مبارک 66 سال 63 سالانی توکا 56 سال مکہ شریفہ وست 10 سال میں مدینہ شریفہ اور مدینہ شریفہ دائیں سال کے گوستان سخت باس تفصیلات مقدار اس کو کہ مدینہ 10 سال سے تقسیم سے مرحلہ تقسیم سے مراحلہ تقسیم یک اولی مرحلہ یک ہجریہ بغیر 6 ہجریہ، دومی مرحلہ 6 ہجریہ بغیر 10 ہجریہ، سیمی مرحلہ 8 ہجریہ بغیر آخرہ، اولی مرحلہ یک ہجریہ بغیر 6 ہجریہ۔ مدینہ شریفہ واجہ کے آج اولی سرا واجہ مسلمانانہ مدینہ شریفہ ڈنی اور توکی ہر رنگی فتنہ و فساد و خطرات درپیشہ اے پیغمبر علیہ السلام 6 سالہ بہترین تدبیر گمائی مسائل حل کرنا دیکھیں 6 ہجریہ بغیر دہاں کے 8 ہجریہ واقعہ صلح حدیبیہ پیشت عجیب و غریبی واقعہ و عجیب و غریبی راز و بید و اسرار اللہ تعالیٰ شکر سے عطا تھا۔ آوہ دیکھیں واقعہ کہ دیمہ پیدا کی اور پدائشہ چی بعد 8 ہجریہ چی بغیر دہاں کے آخرہ 11 ہجریہ تک یہ پیغمبر علیہ السلام مبارک کی زندگی کے متقسیم۔ لہٰذا انو جو تذکرہ میش میں موضوع عنان بوگائیں یک ہجریہ بغیر داں کے 6 ہجریہ تک بزا اولی مرحلہ وہ اولی مرحلہ ہم آخری سال بیان کہ یہ سال 5 ہجری چلا گائیں کہ یہ سال کے ختم بھی تو پورا بھی پتہ دومی مرحلہ بڑا 6 ہجریہ چی انشاءاللہ عزیز شروع وما بیان کتبہ کہ 5 ہجری مختلف قسم واقعات پیشت یہ واقعات آنی تو یک واقعہ افق ومیشی تذکرہ و تبصرہ بوگائیں وستگیں رندہ ہم چیزی حبر بتگا وہی رندہ ہم اللہ ہمیں جو توفیق دا چیزی تفصیلات بیان واقعہ افق مارس کو کجام واقعہ نامیت
واقعہ افک کے خلاصہ اشین کہ اما واقعہ کیا واقعہ تو کا بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اسن تہمت جنک بود بی بی خلافت روپ بندک بود منافقہ لوچیو پیٹیو پندنی سازت بی بی عائشہ رضی اللہ تعالیٰ نام پہ حرابی گرت پسو بکیو بھی ادبی گرت واقعہ چون پیشت وسطی رندہ چیزی میں حصہ بیان کو دکھا بس خلاصہ ہی گوشیں تاکہ دیمے کا پانی سمجھا گا آسان بھی تفصیلات کو میں نگوشیں نہیں ورنہ تفصیلات کو میں ہر رندہ پشتے گپا مردم بکا ورد دیمے موضوع بشکپی وقت پورا بھی خلاصہ کلام شاہ کے اس کارمان واپس روگا غزوہ بن المستلق اچھی رائے کپا قابلہ داشت جا گئی بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ ہودجا سوارا اشتری سرے ہودجا سوارا ہودجا چی میچی نامانا گی باس ٹیورو وسطی رندہ سمجھائیں ہودجا سوالا اشترارا داشت بی بی ہودجا را شنگب تو جہلا آئیر کو بی بی چوتی ہودجا تی جرات دور شو کے ماں تقاضائی کہیں تو دز نمازی گری محلوک شنگوتا ریکی ہوتی دا نماز تیاریا بی بی عائشہ دور جا گئی شد وہ تی حاجدار پورا کو واپس آگاہ تو آر کے سست آرے دانگانی قیمتی محرگانی پٹگا لگے دان کے وقت شو تو باس ٹیم گواس بی بی عائشہ تک کہت وہ تی اشتر کرا و سواری کرا چاری مردمہ گتا خالی ہو دجارہ اشتر سراکتا اشتر روان ربا کرائیں مردم ذات نے دوہائیں محلوک شتگاں بی بی پش کرتا بی بی تہنائیں ہمیں پریشانی عالمہ ہمیں غم و برستا بی بی چادرہ روتارہ پیدا تو درج کے سائگان نشتو واپ کا پشتا حضرت صفوانت کو رسکم حضرت صفوان رضی اللہ تعالیٰ عنہ بی بی آر کی دیس بی بی آر پجا آٹھ کی بی بی ہی پشکتا دورا وشتا تو اوپاری گما وشتے انہا للہ و انہا الیہ راجعون دان کے بی بی وتی گپا بی بی فرمائیں واللہ ما کلمنی خدای قسم صفوانہ منی گما دے کہ آبارے جیندر نہ کو اور ماں یہ مانی گوشاں یہ چیز دے کہ گپی دے کہ زیادہ ہی ہم نیش کو سوائے ہم یہ استرجاء کلمہ استرجاء گوشا انہا للہ وانا گا عربی تو کا بعضی جملہانا نام آسا حوقلہ گوشا لا حول ولا قوت الا باللہ وانا گا بسملہ گوشا بسم اللہ الرحمن الرحیم وانا گا سبحلہ گوشا سبحان اللہ وانا گا ومی پہ میں استرجاء گوشا انہا للہ و انہا الیہ راجعون وانا گا بی بی گوشی سوائے استرجاء دے یا لفظ دری نکو آیا کہ انہا للہ وانت مزان صفوانیت کا من پادت کو صفوانہ ہوتی اشترہ نزدیکا ہو شو دورا اشتا من تک کہ اشترہ سوار بودتو مدہات کو اشترہ مہار آر گفتے دیما دیما میں اشترہ سوار تاکہ میں شتا زہر ودہ ہوتی اما قافلہ تو کسر بودتا بس ہمیچو گپا ہمیچو معاملہ بس ہمیچو کے کس سیا لیکن بدماشی عیاشی اوباشی منافقین رسول پاک صلی اللہ علیہ وسلم نے لوگارہ نوکشت بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بارہ سبق کے گپے مشہور کو کہ بی بی درآمد مردینی ہمراہ ہوتا اور ای پیما عائشہ سبق کے گپارہ سخت باز دور شکو سا ہچو مشہور ہو مدینہ دم کو گلیانی تو کا ظالمہ ادروگارہ مشہور کو شان صدیق اکبر لوگ محمد عربی صلی اللہ علیہ وسلم لوگ ہیں ظالم بدماشیں منافقہ نبخشت اور اے پیما بی بی خلافہ گپ جا وہی گپ سخت باز مشہور دم کا گلی گلیا ہر شخص سے کے رہی گپ مشہور ماحولہ کے گندی مردم متاثر بھی تو یہ ماحول توپانی برپا چری توپان اچھی چیزی مسلمان ہم رات کپت حضرت حسان رضی اللہ تعالیٰ عنہ حضرت مستح رضی اللہ تعالیٰ عنہ چیزی صحابہ چیزی پکھائیں مسلمان ہم رات کامل لچیانی وجہ پرچہ ماحول کے بھی مردم رات کر ماحول مردم متاثر ایک شخصیہ
ग्राउंड या बलाएं मैदान या गंडो ले बाता गंडो के ले बाता उसी गोती अमरा रहा उसी बिचमा गंडो चुरा दो दई चुरा दी दे उसी गंडो ले बाना सजा ले बा या लखन गंडो निशे ओ गंडो पेलानी उदा मेटा ये रहा था समय था उसके रिश्ते ले बा बोलते बाहर वगैरह ना 4 गंडो पादा थशाम सो के मपाशमा का बा कौन है देखे 4 गंडो ले बा ईशान 4 गंडो बज्जे तछानी बरी चोनी के सही ई बिशना जोस्तिना पुरसे आम्ही 4 गंडो पुरसे तचका लागित देखे कौन है या 4 गंडो ले बा ईशान 4 ई सज्जा तचका रहोगा बरी ची के सही ये हमेशा पुछता तछाना नो ई मार दोस्ता था सज्जे ग्राउंड गंडो या का तछाना रवाना ई उस्ता त यथा भी का रवान सज्जे गंडो के शोता गोती अमरा उसी बेरा मत भी तचंगो रवांगो शिष्य तो वो म गंडवर रद दई तो वो म गंडवर रद बिल ग्राउंड या लखन रवा नु तो चेशनी पुछता तचेगो विशी गेंदे असली है रात भी सज्जा छूरा वगा हां गेंदे असली है रात भी हालांकि वो द्रोगी बस्ता लेकिन रवा के माहौल बने मुतासिर गरज कुछ के मतलब इसी ये चीजें के माहौल भी मर्द मुतासिर भी मुनाफिकीना चूंकि द्रोगारा गप्पना बे इंतहा मशहूर खुदगा ए वास्ता चीज़ी मुसलमान सादाइन अहम हमें गप्पे तू का कप्तंगू अहम मुतासिर बुता शक न लगी बीबी आयशा सिद्दीका फीफा तवाहिरा सिद्दीका तो बिनते सिद्दीक उम्मे रोमान जगर गोशा सिद्दीक अकबर जानो जिगर मोहम्मद रबी सल्लल्लाहु अलैहि वसल्लम लोग बानों को अज़वाज मुताहरा बीबी फरमाइनी मैं मदीना शरीफ पर रसे तुम माया मैं बीमार बुतूं सफ़र वापसिया बीबी आयशा सिद्दीका बीमारिन बीबी तबीयत नासाजिन दुमिनी मगा गुशी मम परेशानों के बीमारों भले दुमी दगे परेशानी मम महसूस को वजह रसूल पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम मनी लोगा कहते हैं मना ज़्यादा गप न फरमाई मना ज़्यादा जोस्तो पोस न कनगाई मचारी सारी आके मैं बीमार बुतगो वाजह मना गेश्तर मूडता था गेश्तर मना मेहरो तसल्ली दा था नुम छारखा हुई तसल्लियां तो कमियत का ये मेहरानी तो का कमियत का मुतासिर इस वजह से मम परेशान अच्छा ये दे मैं बीबी एक सरपत नहीं चीबो भाई डन्ना वो तो तूफानी बार पाएंगे और याबरा दम के तो का गली तो का मी तक छप्पा ही तस्करा बो भाई मदीना शरीफ बीबी सरपत नहीं बोले बीबी माँ चारी के माँ हमें गिंदी वाजे तब आवाड़ा नहीं कि सारी जो मैं बीमार भी तो वाजे तब मिजाज तो को तब्दीली है तवज्जो मुतासिर बीबी आयशा रज़ियल्लाहु ताला अन्हा फरमाइनी के अकमाया मरीज़ुम बीबी आयशा सिद्दीका माहिया मरीज़ी रसूल पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम बीबी के राके बीबी हाला न दगे मर्दमाना जुस्तो काम बीबी जिंदारा भी जुस न कनगाइन दगे राना जुस्तो काम के बगोशे बारी नु तबीयत छोनेन नु बारी सेहत छोनेन बीबी आयशा परेशान कि मोहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम तवज्जो क्या रंगा मबजूल बुता नुआ रंगा मबजूल नहीं बीबी आयशा रज़ियल्लाहु ताला अन्हा यकरुची हज़रत उम्मे मिस्तह रज़ियल्लाहु ताला अन्हा हमरा कन बीशो गेशा जनियादम दूरा शुतगावती लोगाना यलद्दाता जागाना यलद्दाता शपे नीमा दूर शुतगावती हाजतारा पूरा कुता गो दज नमाज कुता गो अतकगन पाजेरा ची सारी शपे आखिरी सा दूरा शुतगावती हाजतारा पूरा कुता गो पर नमाज तैयारी कुता लोगे तो का खजाए हाजत बशरी इंतज़ाम नबुता बीबी आयशा रज़ियल्लाहु ताला अन्हा हज़रत उम्मे मिस्तह रज़ियल्लाहु ताला अन्हा हमरा को कि बिरी रवी तकाज़ाई कनी हाजती पूरा कनन बीबी आयशा रज़ियल्लाहु ताला अन्हा तबीयत शरशर नाइन उम्मे मिस्तह बीबी हमराए पा ज़रूरत पूरा कनगा रवगान राय का हज़रत उम्मे मिस्तह वती छोक हज़रत मिस्तह रज़ियल्लाहु ताला अन्हु खिलाफा गपजा हज़रत मिस्तह खिलाफा गपजा हज़रत
مستہ برائی بیان کو حضرت ام المومنین عائشہ صدیقہ بنت صدیق رضی اللہ تعالیٰ عنہ درائن او بی بی تو حضرت مستحارہ چومگو پرچا کے حضرت مستر رسول پاک صلی اللہ علیہ وسلم امام مجاہدین کیا بدر میدانہ بھی گون بتگون لہذا اسی نامہ پاپارا بھی مگر حضرت ام مستحہ زان کہ بی بی سرپد نہیں کہ مستحہ چے گشتا گوشک اللہ کے چونے بلائی کہ صحیح طیبہ رہا ڈنو گورا شنگو تالارن تمام قصہ بیان کو بی بی نصر پدبو کہ منی خلافہ دروگی بیان بو گائیں منی خلافہ تہمت بیان بو گائیں حضرت بی بیا وتی تقاضا آرام بیال کو آئے بیماری آرام دگے گیشتری بیماری پر بو بی بی آگو دگے ہجا گئے ربگ نہ لوٹی حاجت و تقاضے ربگ نہ لوٹی بیرا منا واپس لوگا بے بر بغیر تقاضا حضرت بی بی رضی اللہ تعالیٰ عنہ وہ حضرت ام مستہ ہمراہ یسید لوگا گوشی منا فکرہ لگے بی بی فکرہ لگے منی واجہ کے من جستی کہیں منی واجہ کے من اجازت گریں مر رہی ہوتی ماتے کر رہا مر رہی ہوتی ماتے لوگا ہوتی اممہ جانا رہی مسئلہ تحقیق جس کہیں وہ تی ابا جانا رہی مسئلہ تحقیق جس کہیں بیائی کے منی بارہا ڈنو گورا چوشیں گپی مشہور شما باری سرپدے آئینا منی واجہ باری سرپدے آئینا حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم وادی کے کہتے ہیں پیغمبر علیہ السلام را گوشی منی دلو گوشی ہوتی اما اے لوگا بروی واجہ فرمائنی برو ترہ اجازتیں حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیماری حالتا غم زدائی حالتا رنج دلے گوما پریشانی آلے گوما سیگی چھمانی گوما سیدھا ہوتی ابا جانے لوگا کہتے ہیں لوگا کہتے پتری ماتا راوشی اما جان بیا کے چوشیں ابری مشہوری تو باری عشقتا یا نشقتا شما باری سرپدے یا اننا منی بارا یا گپی ڈنو گورم می تگا گلیا مشہوری تھما باری چی گوشائی بابتا شما تحقیق باری چی بابتا حضرت بی بی ام رومان حضرت بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ ہے اما جان در آئینی تو گشگل لگی آئے عائشہ یا گپے مدام یاد بیدار ای دنیا اصول و قائدیں یک جنی آدمی بی بی جنی آدم خوبصورت ہم بی بی یک جنی آدمی بی بی جنی آدم خوب سیرتیں ہم بی بی یک جنی آدمی بی بی جنی آدم سمجھدار و بیداری بی بی یک جنی آدمی بی بی جنی آدم یک آنچے مرد یہ کر رہا بی بی مرد چا دنیا بہترین انسان بی بی جنین ہم یک بلند و بالائیں یک مرتبہ رتبہ بی بی چوشیں جنین سرا تمامی حسدی زدی جنین زد کنا آئیے رب بدنام کنگے کوشش کنا آئیے رب خراب گوشگے کوشش کنا آئیے رب پریشان کنگے کوشش کنا آئے عائشہ تو اچ قسمہ مگبرائیں چوشیں گپی مشہوری ماں ہم سب سرپدوں گوشی تیابا جان ہم سرپدیں لہذا تو غم مکھاں گوری گپے گھوما گوں بی بیا چارت کے ڈن بھی صحیح اور لوگ ہم صحیح منی مات ہم صحیح منی پیت ہم صحیح منی مرد آدم ہم صحیح دنیا تم ریمی تکے تمام مسلمانوں کافر و منافق ہم سرپداں چوشیں گپے بارا بی بیا بلائیں چیا لے جا بی بیا بلائیں ککارے جا چیاں لے گھوما گھوم ہر سانی پھوا رہی بی بی چھما چی چسبو گریو گا لگے فریاد کنگا لگے آئے چھونے مشکلی لوچی منی سرات حضرت بی بی فرمائنی بری بری منی دلا لوٹے برو چیرو کائی وطارا چھا یا دور بدے کہ مانے محمد عربی صلی اللہ علیہ وسلم لوگا چیم ماں یک محمد عربی صلی اللہ علیہ وسلم لوگیم ماں صدیق اکبر چکم ماں بی بی ام روان چکم ماں حضرت عبداللہ گوارم چوشن شان آنی اللہ منا داتا منی نام چوئی بڑا سبکی گرگ بوگائیں منی دلو گوشی برو وطرہ زندو ظاہری یک جولنی چھا یہ تو کا دور بدے یہ برانی گھوما گن حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ لوگے برزے کمرہ قرآن شریفہ تلاوت کنگائیں ماں تو چک حضرت بی بی عائشہ و حضرت بی بی عائشہ اما جان دوئی نشتگاں وط موت ہمیں بران کنگاہاں حضرت ابوبکر
صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہوا برز کمراچی چیا لارائش کو گریوگ آرائش کو وتی تلاوت آرائی اللہ تو اتباری چی کے صحیح بتا چاری بی بییں گریوگ آئیں چاری حضرت عائشہ گریوگ آئیں حضرت ابو بکر صدیقہ بی بی عائشہ ماتا راجس کو ای چیا چو گریوگ آئیں زانا سرپد بتا گوشی آو نو آلا گپتا کو سرپد بتا گریوگ سرا گریوگ پربو سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ چھما چی ہمار سے پوارا جسبو حضرت بی بی ام رومانم گی وگائن بی بی حضرت عائشہ صدیقام گری وگائن حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہم گری وگائن کہ چونے جنجال روچے مرچی میں سراد چونے پریشانی روچے کے میں سراد چونے غم روچے کے میں سراد حضرت ابو بکر صدیق اما شان والائیں صحابی چاری وتی شان آرا چاری صدیق اکبر یہ شان آرا چاری بی بی عائشہ شان آرا وہ پتہ چاری محمد عربی صلی اللہ علیہ وسلم شان آرا وہ چاری تو پتہ ہی سہرویں گا پانا نوائے گمارا غم پر بوگائیں پریشانیاں نہ پریشانی پر بوگائیں آئے چونے مشکلیں روچے یا اللہ تو چونے مشکلیں روچے مرے صدیق اکبر لوگ تہا آورتا ہے مشکل آرا وطال بکم ما زبانہ گا پیدر کت نکنا ما چھمانا نو بستر برس کت نکنا چھمانا پچ کت نکنا سنٹارا برس کت نکنا چونے مشکل روچے میں لوگ سرات کا پرچا کے عام مرد میں چوکے بارا چوشے سبکی گپی کنگ بی بی آ چنچو پریشان بھی چنچو غمزدہ بھی بلے کانچے انسانے کہ آئے آسمانہ نام عتیق زمینہ نام صدیق محمد رسول اللہ رفیق ہم مردمانی دل اللہ یار غار نبین وفادار نبین جان نثار نبین تابدار نبین لہذا چوشے آن والائیں شان والائیں صدیق اکبر چوکے بارا چوشے گا پی گوی چھوڑا یہ پتارا تکلیف نبی ضرور ہے تکلیف ایشو عام مردم برداشت صاحب غم ضرور بی بی گریو بس گوشی مانی کار بس گریو وقت ماں تو پر دل ترکتش جگر مت رکھے چھو گریو وقت چوشے بڑا غمیت کا پریشانیت کا ظالم عیاش بدماش منافقان گا پہ چوشا مشہور کو رسول پاک صلی اللہ علیہ وسلم حضرت اسامہ رضی اللہ تعالیٰ عنہ کرا وہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کرا وہ جہاں گوریشہ مشورہ حضرت اسامہ روشی میں چھوڑوں بے کھائیں یہ مسئلہ چھوڑ کرنے گئی تھی حضرت اسامہ رضی اللہ تعالیٰ عنہ در رائیں اے اللہ رسول تئی شان نبوت منصب نبوت ارچی کے لائقی ارچی کے مناسب ہما وڑ بے باقی تو مانا جست کنے ہوتی لوگے بارہا تو مانا جست کنے ہوتی لوگے بارہا لا نعلم الا خیرن کہ تئی لوگے تو کا سوائے خیر و خوبیہ دگے میں سبق کی ندیس کا تو مارا کا مشورہ کرے ہو جست کنے بڑا میں مشورہ ہمیشی کہ تئی لوگا سوائے خیر و خوبیہ ماد گیش ندیس حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ سمجھدار بیداری انسان ہے واجہ سر غمزدہ ظاہر مردم پریشان بھی ہوتے نزدیکے گا ہوتے لوگے گا مشورہ حضرت رسول پاک صلی اللہ علیہ وسلم حضرت علی رضی اللہ تعالیٰ جس کو حضرت علی دو چھے گوشے بڑے چھے کریں گے حضرت علی جاندار مشورہ ہی اور یہ جاندار مشورہ مقصد عشاء کے یہ جاندار مشورہ مقصد عشاء واجہ پریشانی کم بے حضرت علی یا رسول اللہ اللہ پتو اچ قسم تنگی نہ خدا والنساء سوا خیر والنساء سوا کثیر والنساء سوا کثیر تو اچ پریشان مبو جانین موچی اسی چھلاوہ دیکھ جنین شکتری موچی تو پا جنین یہ واسطہ تو چھوچے غمزدہ خدا پریشان اور اسی پاک دامونی طرف بارہ جست کنگی امتحان کرگی برو بی بی بریرہ جست مولدہ جست کان مولد کہیں بی بی بریرہ رضی اللہ تعالیٰ عنہ جست کا سجیں گا حال لوگے تو کہیں دعائیں روچ کرنا تھے سجیں گا پکا کہ بی بی چھونی بن
وہ چیزی نادانی مردمی خیال ہمیشہ کہ حضرت علی مقصد حضرت علی کو بی بی عائشہ نعوذ باللہ زندگی تو چمیشی والی گوشتا کہ دیکھے جنہیں موچی نہ اس پر چھوڑ بلکہ پیغمبر علیہ السلام تسلی واسطہ گوشتی اور صاحب پیغم گوشتی تو برو بی بی بریرہ جو اس کا وہ حضرت علی شتر ذات کے بی بی بریرہ یہ شتر بناتا بیان کا آئیے پاک دامونیا بیانو کا چمیشہ واجہ مشورہ دا کہ بی بی بریرہ اچھی گوشی ہما وڑی ہمائی کرا مشورہ بگئے تاکہ بی بی برات پدر بی بی تاکہ یہ نزاحت پدر بی بی تاکہ عفت و عصمت پدر بی بی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ہمیں مشورہ سبحان اللہ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم بی بی بریرہ کے رش بی بی بریرہ جستو سونے خطرناک طریقہ بی بی بریرہ سوال کو بی بی بریرہ بلا امتحان یا یہ بستا عجیب عجیبی خطرناک سوال واجہ در رہے اتشہدین انی رسول اللہ آئے بی بی بریرہ درسا ساری تو ای بگو تو ای گواہی دیے کہ مان لائے رسول ہوں یا نا اولی سر ای گپا بکن درسا ساری تو ای گواہی بدے مان لائے رسول ہوں یا نا اتشہدین انی رسول اللہ اے بی بی بریرہ تو درسا ساری ای بگو کہ ای گپے تو گواہی دات کھنے یا نا کہ مان لائے رسول ہوں بی بیا ڈارک درائن قالت نعم بی بیا درائن جی ہاں میں ضروری گپے گواہی دیں کہ تو مری اللہ دین داتگی رسول گڑا واجہ درائن فَإِنِّي سَائِلُكَ عَنْ شَيْءٍ لَا تَكْتُمِينَهُ لہذا منتر ایک سوالی کہیں منتر ایک جستی کہیں ای جستے گوما گون صحیح جواب دے ہچ گپارا چیر مدے ہچ گپارا چیر مدے گپ چیت وجہ درائن حل رائیت من عائشت ما تکرہینہو آیا تو بی بی عائشہ تو کا انچو دل اگائے کہ رائے نزدیک آئے آیا بی بی عائشہ تو کا تو چوشے نا مناسبیں یا کہ شکی گپی دستا یا نا بی بی درائن قالت لا گشتی و انم اما ذات عالی قسم و سوگن کیا ذاتا ترا برحق نبی بنائی تو دیم داتا اما ذات قسم ورین کہ بی بی عائشہ یک سادہ جنی آدمی بی بی عائشہ یک پاک دامنی جنی آدمی بی بی عائشہ یک نزاحت والا جنی آدمی بی بی عائشہ یک عصمت والا جنی آدمی بی بی عائشہ یک طاہرہ جنی آدمی بی بی عائشہ یک طاہرہ جنی آدمی بی بی عائشہ یک عفیفہ و پاک دامنی جنی آدمی لہذا بی بی عائشہ یک پاک دامنی جنی آدمی دمیش یک سادہ جنی آدمی دنیا اعلیٰ سرپد نہیں البتہ یک چیزی منشیتوں کا ضرور دستا اسی سادگی عالم ای قدرن اسی سادگی عالم ای قدرن آتے ترکنگائیں وابگی ترکتگی آرتارا یا لدہ رو تو وپسی تو پس کے آرتارا وہی بڑی سادہ جنی یہ بڑی کارے واسطہ بلائیں چالاکی لوٹی لہذا یہ بالکل پاک دامنی یہ بالکل پاک دامنی اسے ہچنا کو تھا پیغمبر علیہ السلام سیدھا شو مسجد نبویہ سرکت ممبر سرا محلوق و اصحاب جمائیں پیغمبر علیہ السلام اللہ تعریف بیان کو اللہ توصیف بیان کو اللہ شان بیان کو عشاء چی بعد واجہ اعلان کو عجیب و غریبی اعلان ہے واجہ فرمائے یا معاشر المسلمین او مسلمانانی گروہاں او مسلمانانی پاک دامن جماعت شمارا میں یک جستی کہیں شمارا میں یک گپی گوشین گپ چین شما شر سر پدے کہ منی لوگ بابتا مانا سک ایزا دیکھ بتا منا تکلیف دیکھ بتا اے بدماش و اوباش مقابلہ کھے منا مدد کرنے کا تیار ہیں اے بدماش و اوباش مقابلہ کھے منا مدد کرنے کا تیار ہیں
کہ منی پاکیزیں لوگ بارہا کسیا وڑے سبق کھیں گا پیدار حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم صحابہ نے جس کو صحابہ کرام اولی سرا او سے سردار پادت ہوتی گپا رجتی پدا خزرج سردار پادت ہوتی گپا رجتی گرمی بو فیصلہ بت نبو اشچی بات پدا رندہ فیصلہ بو اللہ تعالیٰ قرآن آیاتانا نازل کو مزید انشاءاللہ کی رندہ تفصیلات بیان بھی اللہ تعالیٰ معاشمارا اچھی گوشت کو روجہ صحیح سمجھو عمل کریں توفیق نصیب کریں واخر دعوانا الحمدللہ.